السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست خیر و عافیت نال ہوسن۔ اڄ آئے ہاں اتھاں، میݙا مزدور پاݨی لئی کھڑے تے میں اتھاں ہی آیا ودا میں چکر لاوݨ، تے میں اتھاں ہی کھڑ کے تھوڑی جہی کلپ بݨیندا پیاں۔ تے اڄ دی جیڑھی ساݙی کلپ ہے نا، او سوسائیڈ کلپ ہے پئی، کیونکہ اڄ دی جیڑھی ساݙی ویڈیو پوری ہے پئی نا، اے مری دے شہداء دے ناں ہے۔ میݙی دوستیں کنے گزارش اے پئی کہ جتنا وی اساں اڄ کنے پہلے ولاگ بݨیندے ہاسے یا فنی ہوندے ہن یا اپݨا حال حوال ݙیندے ہاسے یا تہاݙا حال حوال پچھدے ہاسے، تو دوستو میݙی ہݨ اڄ تہاݙے کنے گزارش اے پئی، اڄ جیڑھا بندہ یا جیڑھا دوست ساݙی ویڈیو ݙیہدا پئے، تو میݙی انہیں دوستیں کنے گزارش اے پئی کہ او دوست ہک مہربانی کرن کہ او اے ہے کہ او مری دے جتنے وی شہداء ہن پئے انہیں واسطے فاتحہ خوانی کریسن۔ تو مری دے وچ ایں ٹائم جتنے لوگ موجود ہن یا پھسے پئن انہیں واسطے دعا کریسو کہ اللہ تعالیٰ انہیں کوں خیر و عافیت نال گھر کڈھے تو اپݨے گھر خیر و عافیت نال پہنچے۔ کیونکہ اے ٻہوں بری خبر ہے پئی۔ جیڑھے لوگ کافی ساری سوشل میڈیا دے اتے یا الیکٹرانک میڈیا دے اتے جیڑھے ہن نا ڳالھیں تھیاں پئن، اے حکومت دی غلطی ہے یا مطلب اے لوگیں دی غفلت ہے، اے کوئی چیز وی ہے پئی، کوئی ایشو کائنی۔ مطلب ہے کہ جیڑھے لوگ فوت تھی ڳئن، شاید اللہ تعالیٰ کوں انہیں دی زندگی ہی اتنی منظور ہے، انہیں دے ݙیہاڑے وی اتنا ہن پئے۔ باقی انہیں دا مقصد کہیں بندے دا اے کائنا ہے کہ میں اتھاں ونڄ کے فوت تھی ویساں یا شہید تھی ویساں، کجھ ہوساں۔ نہ ہی اے حکومت دی پالیسی ہے کہ 1 لکھ گاݙی اتھوں کنے مطلب پاس کروں، لوگ اتھاں ونڄ کے پھس ویسن تے او مر ویسن۔ نہ اے حکومت دی پالیسی ہے، نہ لوگوں کوں اے چیز دا پتہ ہئی۔ اے قدرتی آفات ہے، اے بائی چانس تھیوݨا ہے، اے تھی ڳئے۔ تو میݙی دوستیں کنے گزارش ہے پئی کہ انہیں واسطے دعا کریسو تے انہیں دے لواحقین واسطے وی دعا کریسو کہ اللہ انہیں کوں صبر جمیل عطا فرماوے۔ دوستو، مزید گزارش اے وی ہے پئی، جئیں ساݙے چینل حسناݨی بلوچ 555 کوں ہݨ تک سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ تہاݙی تعاون ہی ساݙی کامیابی ہے پئی۔ تو میݙے دوستیں کنے گزارش اے ہے کہ بھرپور تعاون کریسو۔ سو بنڈل آف thanks, کیونکہ تہاݙی محبت نال ہی ساݙی حوصلہ افزائی تھیندی رہ ویندی ہے۔ باقی جیڑھا واقعہ تھئے، واقعی کافی ڈسٹرب تھئے، پورا پاکستان ڈسٹرب تھئے ہک، کیونکہ خوفناک واقعہ تھئے۔ پہلے پہلے جیڑھے ویلے میں سیلفی ݙٹھی، چار دوستاں دی، مردان دے چار دوست ہن، تو میݙے اکھیں کنے ہنجھوں آ ڳئن، میں رووݨ پئے ڳیا، میں آکھیا اے کیا ہے؟ اوندے بعد ندیم ناں دا بندہ اے ایس I جیڑھا ہئی، اوندی ویڈیو ݙٹھی ہے، تے وت اوندی جیڑھی اے پوری سچویشن ہئی، 20 گھنٹے تک او مسلسل گورنمنٹ دے بندے نال کانٹیکٹ دے وچ رہ ڳئے، او کافی دل دہلاوݨ والا ہئی۔ اوندے وچ کافی میکوں رووݨ آئے، کیونکہ او وی ہک انسان وی ہئی، اونکوں زندگی عزیز وی ہئی، او مسلسل رابطے دے وچ وی رہ ڳئے۔ تے شاید حکومت دی ناقص پالیسی ہئی۔ اے سوچیسو کہ شاید میں آہدا پیاں حکومت دی ناقص پالیسی، یا تساں آہدے پئے سو میں بالکل پی ٹی I کوں سپورٹ کائنی کریندا، نہ میں پی ٹی I کوں ووٹ پاتا ہئی، نہ میں ایں ٹائم پی ٹی I کوں سپورٹ کریندا۔ میں ہک جنرلی ڳالھ کریندا پیاں، کیونکہ جیڑھی مسٹیک ہوندی ہے نا، او انسان کنے ہوندی رہ ویندی ہے۔ یا گورنمنٹ کوں ایں چیز دی خبر کائنا ہے، کیونکہ مختلف بیانات وی آ چکے ہن، او آہدے پئن کہ ساݙی توقع کنے زیادہ مطلب بارش تھی ڳئی ہے، ساکوں ایں چیز دا پتہ کائنا ہا۔ تے ایں چیز دے اتے کجھ نہیں آکھیا ونڄ سڳدا۔ ایندے واسطے ایں اساں نسے آکھ سڳدے، کیونکہ دنیاوی خبراں ہر بندہ برابر سݨدا کھڑے۔ تے مولا علی علیہ السلام دا فرمان ہے کہ اگر تساں سچ ݙیکھݨا ہووے یا مطلب تساں آکھو کہ ہک چیز سچ ہے، آکھے اینکوں سچ کوں تے جھوٹ کوں چار انگلیں دا فرق ہے پیا۔ مطلب ہک کن تے اکھ کوں چار انگلیں، جیڑھی شے مطلب اکھیں نال ݙیکھو تو سچ ہے پئی، جیڑھی کنیں نال سݨو او پاسیبل جھوٹ تھی سڳدی ہے۔ باقی اے چیز دا ساکوں بالکل پتہ کونی ایندے وچ کیا حقائق ہن پئے۔ تو دوستو، میݙی تہاݙے کنے گزارش لاسٹ دے وچ ہے پئی، ساݙے چینل کوں لازمی سپورٹ کریسو۔ سو بنڈل آف thanks, اللہ۔